العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و تی خاله شونیه درم. به سلامتی خوشی سال نو برای ما خوش بوبو. تره بدرم می خونه بزنم. می انبار پربرکت بوبو، جان سالم داشته بوبو با اطفال. بهار لاله‌زار من نمیرم، ای تابستان وقت کار من نمیرم، ای پاییز جمع کونم قوطی زمستان، ای زمستان بی‌محال من نمیرم، ای. الله، لا اله الا الله، محمد رسول الله. سلامتی، خوش، سلامتی، خوش. برای من عزیزان خوش، با سال من خوش، خدا. خدا داریم چه غم داریم، علی مشکل‌گشا داریم چه غم داریم. خداوندا تو ستاری، همه خوابن تو بیداری. چی در خواب چی بیداری، چی دنیا چی آخرت، خودم با اطفالم درمونده نگردانی. 100 سال به این سالا ببوم، به همه خوشی ببوم، اطفالم، با دوستانم، با عزیزانم، به همه خوشی، به سعادت زندگی بکنم. خدا 120 سال می ماره عمر بده که همیشه خیر برکت خانه امه بو، بهار زندگی خانه امه بو. زن تره به سلامت بداره، تره به خوشی زندگی بکنی، با اطفال تو همش خوش. و همچنین خورشید خانمه و بچه‌های عزیز خود منه. خدا تره همره بداره، تی سایه از امی سر کم نکنه. آقا جان، امشب که شب عید ایسه، امر خوانی؟ بخوانم؟ بخوان، بخوان. سنگری زما کلا شلار خانی، درد تو من جان. سنگری زما کلا شلار خانی، درد تو من جان. چقدر بالا و بلندی دیلمانی، درد تو من جان. تره مو قسم بدم، تره تی جوانی، درد تو من جان. مره پابند بگود تی مهربانی، درد تو من جان. تو مهربانی، درد تو من جان. شیرین زبانی، درد تو من جان. یه دنه نامه هدیه مره بخوانی، درد تو من جان. شاید درد دیل مره تو بدانی، درد تو من جان. بهار بمه بو، درد تو من جان. می یار نمه بو، درد تو من جان. تی واسی مو دامان بشم، رشت بشم، لاجان بشم، سیاکل و دیلمان بشم. دیلمان ایسبلی، یه شب آیم تی پلی. دیلمان ایسبلی، یه شب آیم تی پلی. سنگری زما کلا شلار خانی، درد تو من جان. چقدر بالا بلندی دیلمانی، درد تو من جان. تره مو قسم بدم، تره تی جوانی، درد تو من جان. مره پابند بگود تی مهربانی، درد تو من جان. شیرین زبانی، درد تو من جان. تو مهربانی، درد تو من جان. یه دنه نامه هدیه مره بخوانی، درد تو من جان. شاید درد دیل مره تو بدانی، دراز تو مره جان. تی وسی مو دامان بشم، رشت بشو بم لاجان بشم، سیاکل و دیلمان بشم، دیلمان ایسدری یه شبایم تی پری، دیلمان ایسدری یه شبایم تی پری. آقا جان. جان، چیه دتر جان؟ آقا جان، راستی خواستم تا یه چیزی بگم. بگو بلا بی سر. آقا جان، دانی امروز که من و رعنا بشه بیم دامان، خار گل چیه دبیم، آقا جان، یه دونه صدای غول بومه آقا جان. اصلاً قهقه کد آقا جان، امنم از دامان تو بوداوستیم میم خانه. غول وجود نداره که، اصلاً چنین چیزی وجود نداره. او قهقه‌یم که شما تو جنگل بیشتوسین، احتمال داره که گاوی گورانه بوده بون، اون گاو گورانه خونده شوبی. او وقت جوان دلیری ایه به پشتیبانی از عروس گل که غول زمستان خوأی عروس گل ببره با خودش، ایه با غول جنگ کونه، جوانمردانه غول نابود کونه، خودش با عروس گل به استقبال عید و به استقبال بهار شون. آقا جان، آواز عروس گل که مره بخوان. آواز عروس گل که بخوانم؟ بخوان آقا جان، بخوان. باش. عروس گله بیاردیم، جان دیله بیاردیم. عروس گله بیاردیم، جان دیله بیاردیم. خون خاطر ره نیاردیم، تی پسر ره بیاردیم. خون خاطر ره نیاردیم، تی پسر ره بیاردیم. غوله بدینه غوله، غوله بدینه غوله، تا کمر بگیر توله، قربان خدا بشم، خوبم دره چی هره، قربان خدا بشم، خوبم دره چی هره. عروس گله بیاردیم، جان دیله بیاردیم، خون خاطر ره نیاردیم، تی پسر ره بیاردیم. عروس گله همینه، عروس گله همینه. ای آفتاب نور تجلی، سال نو خوشی سلامتی به امام برسه. به همه پربرکت ببون، خدایا محصول زیاد ببون، آب فراوان ببون، هم آفتاب هم باران، به خوشی سلامتی. ای خدای نادیده کی مرا آفریدی، مهر و محبت دادی. ای خدای جهان، ملک و آسمان، هم زمین و هم زمان، بدی ما را امن و امان. الله. الله. عطر بنفشه، بلبل چپ چپ بزه و تلم بار گوشه. تو بشو لاکو بگو خود ره نکوشه. ناز و غمزه‌ای بکن دیگه می‌کشه. آخه می ترور شواشه ابگو 300 باغ بگیته بام تی خانه واشه. ابگو می چینی غوری ابگو تازه یاران بگیته.